چئلينج ويٺا ڪن. سائين داماد بتول، چئلينج قبول آهي. پوري توجه جو طالب آهيان، مناظرو قبول آهي، تون به ميدان تي اچ اسان به اينداسين. چئلينج چئلينج قبول آهي. گهڻيون چئلينجون بس ڪئيسين، چپ ڪيوسين، صبر ڪيوسين، هي الائي ڇا سمجهي پيو. تون اسان کان علي جي محبت جو سرٽيفڪيٽ پيو طلب ڪرين، اسان توکان اسلام جو سرٽيفڪيٽ ٿا طلب ڪيون، پهرين پنهنجو مسلمان هجڻ ته ثابت ڪر، پوء اسان سان اچي ڪري ڳالهائجانء. مان گهڻيون ئي ڦڙڪيون ٻڌان پيو ماڻهن جون. اڳي ٻڌندا هئاسين سائين علي نواز، اڳي ٻڌندا هئاسين مناظرا، هاڻي ڄمي پيون آهن مناظريون. ڏيڏر هوندا ها، اڳي پوء ٻڌيون سين ڏيڏريون. هڪڙي هوند هڪڙو هوندو آ سانڊرو، ٻي هوندي آ سانڊري. اڳي ته ٻڌاسين ته بابا مناظرا ٿيندا ها. موري جي ميدان ۾ حضرت شير مصطفيٰ پنهنجو پاڻ ملهايو هو، تاج مسجد ۾ ماشاء الله سيٺارجا جي ميدان ۾ پنهنجو پاڻ ملهايو هو. منهنجا ڀاء عزيز حضرت سائين بلبل مدينه حاجي صاحب محمد ادريس ڏاهري پنهنجو ميدان هر جڳهه تي ملهايو. پر اڳي ٿيندا ها مناظرا ۽ هاڻي ٿيون ٿين مناظريون. ۽ اهي ٿا چون ته اسان توهان سان ڳالهائينداسين ته حضرت عمر جو نڪاح حضرت علي جي نياڻي سان ٿيل هيو يا نه؟ چوي ٿو ته ان سان ان تي مناظرو ڪنداسين. مان هي سنت جماعت جي طرفان سرعام ٿو چوان، ذميداري سان ٿو چوان ته سيده ام ڪلثوم جو نڪاح حضرت عمر فاروق سان اهو فرعي مسئلو آ، اهو فرعي مسئلو آ، اهو اصول جو مسئلو ڪونهي. ها اسان توسان فرع تي به ڳالهائڻ لاء تيار آهيون پر پهرين او مناظري او سانڊري تون ميدان ۾ لهه پهرين قرآن تي پنهنجو ايمان ثابت ڪري ڏيکار پوء توسان انشاء الله فرعي مسئلي تي به ڳالهائينداسين. الله اڪبر يا رسول الله حق چاريا. حق چاريا. منهنجا ڀاء عزيز هيڏانهن توجه فرمائجان مثال توکي سمجهائڻ لاء ڏيان ابا هٿ مٿي ڪري چئو حق چاريار زور سان آواز اچي زور سان چئو حق چاريار. مان توکان پڇان ٿو جيڪڏهن تنهنجي پاڙي ۾ بابا لال سنگهه چندا سنگهه جو ڳوٺ هوندو هو پراڻي دور ۾ جيڪڏهن نه اتان اچي ڪو سک اچي توسان ڳالهائي ۽ سک توکي چوي ته مان توسان صلات و سلام تي مناظرو ڪرڻ گهران ٿو، سک توکي چوي يا هندو توکي چوي، هندو توکي چوي، فلاڻي فرعي مسئلي تي، زڪوات جي مسئلي تي توسان مان ڳالهائڻ چاهيان ٿو، تون ان کي ڇا چوندين؟ تون ان کي چوندين ته تنهنجو ڪهڙو ڪم آ جو فرع تي ڳالهائين، پهرين پنهنجو ايمان ته ثابت ڪر، هي ته اسلام جو مسئلو آ نه، تون پهرين پنهنجو ايمان ثابت ڪر، پوء اڳتي ڳالهائجان. توسان هڪ مناظرو ڪونه ٿيندو، متان چوين ته مناظري کان ڀڄن ٿا، توسان هڪ مناظرو ڪونه ٿيندو. فقير سڪندري هڪ جڳهه تي هڪ محفل ۾ توسان ٽي مناظرا ڪندو، پهرو مناظرو ان ڳالهه تي ڪنداسين ته تون پنهنجو مسلمان هجڻ پنهنجن ڪتابن مان ثابت ته ڪر ته سهي ته تنهنجو ان قرآن پاڪ تي ايمان به آهي يا کولو جو کولو آن. خدا پاڪ جو قسم آ تون قيامت تائين پنهنجو ايمان ان قرآن پاڪ جي مٿان پنهنجن اصولن جي روشني ۾ ڪڏهن به ثابت نه ٿو ڪري سگهين، ان تي اول اول مناظرو ٿيندو، ان کان پوء انشاء الله قرآن وچ تي رکبو، تون رڳو ڏسي قرآن پڙهي ڏيکارجان، مان انشاء الله قرآن بند ڪري الحمد کان وٺي ڪري والناس تائين سڄو قرآن توکي ياد ٻڌائڻ لاء تيار آهيان. اهي ٻه مناظرا ٿيندا ۽ ان سان گڏوگڏ انشاء الله تعاليٰ پوء ٽئين نمبر تي اهو به ٿيندو. ابا مان ائين ڪو نه چيو آ جو سڀاڻي ڪو چوي ته مفتي چوي ٿو ته بابا اسين ام ڪلثوم واري ڳالهه تي مناظرو نه ڪنداسين. فقير انشاء الله ان لاء تيار آ پر مان توهان جي اوقات سڃاڻان ٿو مون کي خبر آ اصحاب رسول تي ڀونڪ ڪرڻ وارا پهرين پنهنجو ايمان ته ثابت ڪري ڏيکار تون ته مسلمان ئي ڪونهين تون ته ابن سبا جي اولاد هان سني مسلمان يا رسول الله وارا حقيقي ايماندار الحمدلله. هاڻي منهنجي ڳالهه سمجهو صرف اها مان ڳالهه انهي ڪري نيٽ ڀري پئي آ اڄ هتان پيو ڪو ڦڙڪي هڻي ام ڪلثوم جي تهان نڪاح تي ثابت ڪيو. مون چيو اسان سک سان جيڪو آهي سو آذان جي مسئلي تي ٿوري مناظرو ڪنداسين، اسان سک کي چونداسين ويهه پرين اسان سان پنهنجو ايمان ته ثابت ڪر پوء ته ڳالهائجان اڳتي نه پرين ويهه اسان سان ڳالهاء. اسان ڪنهن کي چونداسين بابا کولو واڻيو سڀاڻي توهان جي پاڙي جو اچي ۽ اهو توهان کي اچي ڪري چوي ته توهان سان مان او فلاڻي عشر واري مسئلي تي ٿو ڳالهايان توهان چئو تنهنجو وڃي ڇا؟ مان چيو بي بي ام ڪلثوم جو نڪاح ها ثابت آ. ثابت آ، ثابت آ، اسان جن ڪتابن مان پوء ثابت آ، تنهنجن ڪتابن مان پهريان ثابت آ، ها اسان ان تي مناظرو ته ڪنداسين ئي ڪنداسين، پر پهرين خبر پوڻ گهرجي ته اسان جنهن سان ڳالهايون ٿا اهو مسلمان به آهي يا ابن سبا جي اولاد آ، الحمدلله. الله اهو مسلمان آهي ئي ڪونه ڇو ته اهو قرآن کي مڃي ئي ڪونه ٿو. اهو چوي ٿو ته قرآن ته لڪو پيو آ، قرآن ته کٽل آ، قرآن ته 40 سيپارا وا، 10 سيپارا ته حضرت سهڻي عمر واري ٻڪري کائي وئي آ. منهنجا ڀاء اهو مسلمان ئي ڪونهي، ان کي اسان سان ڳالهائڻ جو حق ئي ڪونهي. لهذا ائين پنهنجي منهن حوال هڻڻ سان ڪجهه ڪونه ٿيندو. ميدان سجاء، اعلان ڪر تاريخ جو، خدا پاڪ جو قسم آ جيڪڏهن ميدان ۾ فقير نه پهچي دير ڪري ته مان ذميدار ويٺو هان، تنهنجي نسل ۾ به طاقت ڪونهي جو سنت جماعت وارن جي آڏو اچي سگهين.